ڇڏيس بس اڙي نه ڪر ڇڏ ڌڪ the لات ٿي نه ڇڏ نه ڪئي مائڻ بس نه. ڪنهن کي بچو ڏنو هئس؟ هن کي ڏنم ڇڏي توکي نه آيا. ٻئي کي ڏيون ٿا. بابا بس. نه کائيندا هئو معنيٰ توهان؟ کائيندو هئان مان چيم تون هٿين خالي آيو آهين مان ائين نه اڳ ۾ توهان چيو تڪليف ڇو ڪئي. تڪليف کڻي ته ٻئي وڏو بي عزتو آهان وڏو بي عزتو آهان. السلام عليڪم دوستو جيئن ته مان اڄ آيو آهيان شڪارپور ادي آصف پوڙ اسان جو وڏو استاد جيڪو عمري تان الله سائين ان کي گهمايو آهي مديني شريف اڄ آيو آهي ته اسان به ان سان ملون ٿا الله سائين اسان کي به جيئن عمرو ڪڏهن نصيب ڪري سائين سان ملنداسين سائين توهان کي ملائينداسين سو ٽائيم گهٽ آهي بس سائين سان ٻه ٽي منٽ لفظ ڳالهائيندا رمضان شريف لڳو پيو آهي روزا آهن سائين کي به روزو آهي اچو سائين سائين السلام عليڪم بسم الله خوش آهيو سائين توهان کي مبارڪان هجن. وڏيون مهربانيون. ڪروڙين لکين اهڙو ملڪ رب سائين توهان کي گهمايو آ. تون وڏو هڪڙو لعنتير آن. ماڻهو پاڻ ٻڌايو سگهت عمري تان موٽي آيو آن ته ڪو گلن جي ڪنڊي هوندي آ ڪو پئسن جي ڪنڊي هوندي آ هتي خالي. سائين هيڏي هيڏي تڪ هيڏي هيڏي تڪ سائين هيڏي تڪ ته سائين ابا گل ڇڻي ويندا پئسا ڪري پوندا. هن جي ڪهڙي ضرورت هئي. ها هل ڇڏ ابا بس کڻي وڃو سائين. ٻڌ ته يار هڪ گل به نه کڻي آيو هي به نه وٺان يار. توهان نه کائيندا آهيو مانکي خبر نه هئي. کائيندا آهيون بابا ڪو مسئلو ئي ناهي کائيندا مان ته هٿين خالي آيو آهيان. اڇا تڪليف چيو نه ڪونهي چيو تڪليف نه ڪيو بس خير بس. نه نه بس رکي بابا ڇڏ هلا هيڏي ٻئي کي ڏيان. هاڻ ٻڌ نه سنگت ۾ مجبور ڪندي نه هاڻ بس چيو مان. نه ڪونهي توهان چيو تڪليف بس غلطي ٿي وئي مان سمجهو نه پر. بابا ڇڏيس بس. اڙي نه ڪر ڇڏ ڌڪ the لات ٿي نه ڇڏ نه ڪئي مائڻ بس نه. ڪنهن کي بچو ڏنو هئس؟ هن کي ڏنم ڇڏي توکي نه آيا. ٻئي کي ڏيون ٿا. بابا بس. نه کائيندا هئو معنيٰ توهان؟ کائيندو هئان مان چيم تون هٿين خالي آيو آهين مان ائين نه اڳ ۾ توهان چيو تڪليف ڇو ڪئي. تڪليف کڻي ته ٻئي وڏو بي عزتو آهان وڏو بي عزتو آهان. مانکي خبر نه هئي الا توهان نه کائيندا هئو معنيٰ اها. محبت آ تنهنجو پيار آ. ها محبت ته آهي پيار آهي. بابا يقين ڪر تنهنجي لاء ايڏيون دعائون گهريون ڀلا ايڏيون ته مونکي تون ياد ڪرين پيو اتي سعودي ۾ هڏڪي اچي پئي مان چيو شبير ٿو ياد ڪري. پوء ائين چيو ته الله سائين هن کي به نصيب ڪري مان چيو مان ايڏيون دعائون ڪيون توهان مان چيم ته بس وڃڻ سان هن ڀاڪر پوندو مونکي سڪ لڳي. سائين اسان لاء دعائون ڪيون آهن ۽ توهان لاء به دعائون ڪيون اٿائين رب سائين اسان کي به عمرو نصيب ڪندو حج نصيب ڪندو ۽ ان ڀلي ملڪ تي گهمائيندو ابا ڪڏهن ويندي وري سال ٻئي دفعي ويم نه ٿا کائو معنيٰ نه بس هي آهن هي بس کڻان ٿو بس ادا هاڻي ماڻهو ڏسن ٿا بيعزتي نه ڪري مان سمجهيم الله هٿين خالي آيو آهيان ڪڍي نه کڻي آيو آهيان هي کڻي آيو آهيان ته هاڻي تون مونکي وڻين ٿو. لو هيڏي ڏسو ڳاڙهو مال يار وري تان چئو ٿا تڪليف ڪئي ٿي تان جي ڪري نه آهي ته هاڻي ڇڏ نه يڪو ايلاز نه ڪرا نه سمجهو نه کائيندا هو مان ها بس ٺيڪ آهي مهرباني تنهنجون ويهه ها ڪجهه کائين پيئين ها روزو به آهي وري دير ٿي ويندي آهي اڃ به لڳي پئي آهي. صحيح آهي ڀلا پوء. روزن کان پوء اچجانء مونکي ٽائيم ڏجانء توکي ماني کارائيندس. ها بس هاڻي ٿورو ٽائيم آهي مان ٿورو گهمي جا لکي طرح اٿئون هيڏو هوڏو پهچائي ٿو صحيح آهي هي پڄائي ڏيان ٿو. ها پڄائي ڏي. معنيٰ نه کڻي وڃان گهر واپس ها. نه نه ها مان وٽ رکي. اڇا تو ڏي رکان. ها مهرباني. ابا وڊيو کي لائيڪ ڪجو ۽ شيئر ڪجو سبسڪرائيب ڪجو هيڏو هوڏو سائين جي مهرباني آهي اسان سائين رکان ٿو مان تان پر اچو ابا. ها بابا ها ڪهڙو آ. سائين السلام عليڪم. وعليڪم السلام بابا. سائين بسم الله. بابا بسم الله خير خير. خوش آهيو؟ ها بابا خير. بابا ڪير آ پيو ٻڌاء ته سهي يار ڇو. سائين منهنجو نالو شبير انڙ آ سائين. ها. مان تمام پري کان آيو آهيان بابا. پوء مان ڇا ڪيان يار پري کان آيو آهيان ڳالهه ڪر ڪم جي. ناراض ڇو ٿا ٿيو مان ٿورو ڳالهه ته ڪيان نه سر. اڇا ٻڌاء. توهان جو ٻڌو نالو وڏو. ها. ته زڪوات به ڏيندو آ فطرانو به ڪڍندو آ. ها. اسان سوچيو ته يار غريب ماڻهو وڃون سائين ڏي. ائي جي ري ڪير توکي چيو آ ته مان فطرانو ڪڍندو آهيان ۽ زڪوات ڪڍندو آهيان هلا هلا ڪري. سائين ماڻهو چئي پيا نه سائين توهان هن لاء چيو ٿا. اڙي ماڻهن جي چوڻ تي لعنتي نه مان نه ڪڍندو آهيان زڪوات ڪير توکي چيو آ خدا خدا ڪر هٽو ڪٽو آ اڇا ڪپڙا پاتا ٿي پوء اڙي بس ڪر مزوري مزوري وڃي ڪر وڃي ڪر فطرانو زڪوات. ناراض ڇو ٿا ٿيو عرض ٻڌو سائين هي ڪپڙا منهنجا خيراتي آهن بابا خيراتي مليا آهن پنهنجا نه ناهن. بابا مان ڇا ڪيان خيراتي آهن يا نه آهن خيراتي منهنجو ڪم نه آهي مان فطرانو نه ڪڍندو آهيان نه زڪوات ڪڍندو آهيان. نه ڪڍندا نه. ماڻهن ڪوڙ ڪيو. بابا ڪوڙ مان لڳي ٿو مان پاڻ اڃا وٺندو آهيان تون وري ماڏي آيو آهين. اڇا سائين زڪوات نٿا ڏيو، پتراڻو نٿا ڏيو، ٻي مهرباني ڪيو راشن پاڻي ڪجهه مڙئي پيو آ. ابا هاڻي هن کي ڪير سمجهائي اڙي منهنجا بابا سائين نه پتراڻو ڪڍندو آ نه زڪوات ڪڍندو آ راشن نه ڏيندو آ نه وٺندو آ. اڇا. ها غلط ٻڌو ٿي تون غلط ماڻهو آيو آ غلط ماڻهو. سائين ماڻهن چيو نه اسان کي ماڻهن چيو ٻڌو سائين. اڙي ماڻهو جو چوڻ ڏي ته کوهه ۾ ٽپو ڏي ته تون ٽپو ڏيندين. نه سائين پوء ته مري ويندو. پوء باقي تنهنجو هروڀرو مغز کاڌو ٿي نه اهڙي ڪا ڳالهه ئي ناهي. سائين هاڻي مان گهر به چئي آيو آهيان مان وڃان ٿو صاحب کان فطرانو ۽ وٺڻ زڪوات هاڻي ٻيو نٿا ڏيو ڪجهه ته مڙئي شبا ببا رکيل ڪي چوپل ٻارن جا. اڙي بابا نه يار هل پري ٿي ته نڪ ٿي ٿئي دروازا پري ٿي بابا سائين ناراض بابا نڪ نه هل ته نه فطرانو زڪوات هي ته ڀلا ڪجهه مڙئي پئسا ڏيو آ اڙي نه آهن پئسا نڪر ته نڪر هل سائين جيڪا خطا جو وڃان ٿو سائين بابا وڃ نه جان ڇڏ الائي ڪنهن توکي چيو آهي فطرانو ماڻهن چيو هو نه سائين ماڻهن جي چوڻ تي لڳو آهي هل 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 نه ويندا هو ماڻهو. نه بابا نه هل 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 الائي غلط ماڻهو وري فطرانو هٽو ڪٽو ماڻهو ڏسو ٿا ماڻهن جا ڪم اڇا ڪپڙا پاتل اٿن ڪپڙا پايو وري اچي فطرانو ڏي زڪوات ڏي راشن ڏي اسان پاڻ راشن ٻين کان وٺون فطرانا وٺون چريا ماڻهو سائين. سائين السلام عليڪم. وسلام ادا. ڪيسا آهيو؟ ها وا خير آ. صفا ٻار آهن؟ ها. الائي ڇا ڏسو ٿا هن ۾؟ انڌا طوطا آهن طوطن کي ٿو ڏسان. هيڏي ويٺا آهن. ها هيڏي جاتي ويهن طوطا جاتي ويهن مرضي آ مالڪ. ها سڄو خالي ڏيکاري مان ڇا ٿا ڏسو. ٻه آهن نه بابا هاڻي ٿورو آهستي آهستي معنيٰ وات ٿي ٿي وڃي. اڇا. طوطا هن ۾ هيٺ مٿي نه ڏسو. لاتي راتي ڪجهه ڪم هيو توهان ۾ ٿورو. ها حڪم ڪر حڪم ڪر. ها پوء مني ٿو سڄي ڏنس. ها ٻڌايو نه ڪهڙو ڪم آ. طوطا کپن مان کي. طوطا مون کي آهي هڪڙي جوڙي اها توکي ڪيئن ڏيان وا. طوطا بازار ۾ پيا ٿي اهي اڃا سٺا ملدئي. ٻيا نه آهن توهان وٽ؟ نه آهن ڏسو آهن ڏسو آهن. هلي منهنجا ٻار چڳڻ کان ڪريا اٿو ٻار متان. هي طوطا پڃري ۾ آهن نه منهنجا ابا هي آهن نه. الله الله ڪري ها اهي توهان ڌاريا آهن ته اهي ته نه ڏيندؤ نه ڀلا پوء اهو ڪبوتر به جوڙي. ڪبوتر نه آهن مان هتي وڪڻان نه ٿو هي مان پاڻ پاليا آهن پنهنجي شوق جي لاء ورتا آهن سمجهه هي چوڙي آ. وڪڻندا نه آهيو؟ نه وڪڻان نه ٿو اڃا مان وٺندو آهيان پئسن ۾ وٺي ڪري پاليندو آهيان توکي ڇا کپي اڙي؟ ڇهه ڪلو کپي. ها. الي مان جو واپاري آهيان تڏهن مان تو نه بابا واپاري جا مين مينهون واپار ڪندو آهيان هنڌو آهيان جاء ڏسي نه اصل ۾ ڇا هو نه هي تو ڪلهه اڏرايو پيا طوطا الي ڇا همراهه توهان کي ڏٺو پر انهي مون کي ڏسيو چي هن وٽ جيڪو آهي گانڌو وٽ ڏاڍا ڪبوتر طوطا وغيره هوندا نه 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 بابا تون هل هو آهي گهڻي جي هي جوڙي؟ هي سائين 800 روپيه جوڙي آهي. بس 800 جي؟ ها. هزار وٺو بس. نه بابا مان وڪڻان ئي نٿو هزار توکي ڪنهن چيو آهي توکي نه نٿو وڪڻان. اڇا پاڻ ڪر. هتان بازار مان ملن ئي ٿا هوڏانهن وڃي وٺي آ. اتي الائي گهڻي ملندا جوڙي؟ الائي گهڻي اهو پاڻ وڃي ڏسي نه 700 ۾ جوڙي آ 800 به آ هزار رپئي جي به آ جيڪي وٺ. اهڙا هوندا يا وڏا هوندا؟ اهڙا ئي هوندا بابا هاڻ تون آيو آهين نه تنهنجو ڪنو منهن ڏسي ڪري بس اڏرن ٿا. هن وانگر سائو به هوندو اتي؟ سائو ڳاڙها سڀ هر رنگ آهن اتي. اڇا. ها ها. يار هاڻي هڪڙو ڪم ڪر ڀلا هاڻي طوطا نه توڙي تنهنجو شوق مان نٿو ڀڃان. ها. پڃرو ڏي مان کي مان. نه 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 مان پڃرو نه ڏيندومانء مان پڃرو پاڻ هٿ جو ٺهرايو آ مان جو هي طوطا جو پوء ڪاڏي ٿيا هن پڃري. هي دري اٿو نه هن ۾ ويهاري ڇڏيوس ته. اڙي هن دري ۾ مري ويندا ها نه چريو آن ڇا نه دري ۾ ڇا ڀلا طوطا. ڄاري هڻوس ٿوري. ڇو هڻانس ڄاري مان پنهنجي پئسن سان ورتو آ هيڏي ڇو هڻانس خير ته آهي. اصل ۾ ڳالهه اها آهي نه ڏس توهان کي ٻه نه توهان جو هتي ڪم هلي ويندو مون کي هيٺ وري 50 60 داڻو آ نه. ادا ته وڃي ٻي ادا وڃي وٺ بابا مان پاڻ شوق ڪيو آ منهنجا بابا ڇڏ هزار لاء ڇو ڪيو اٿس. ڪاٿي ملندو آ. بازار ۾ ملندو آ ڇو تنگ ٿو ڪرين يار ڇڏ وڃ بابا هل پنهنجو ڪم ڪار ڪر. هن ۾ مٿي معنيٰ ماڻهو به ويهي سگهي ٿو رهي سگهي ٿو معنيٰ ڪڏهن وقت ۾. طوطن چيو هل غريب تنهنجو ڪهڙو ڪم هي مهانگا آهن تون نه وٺي سگهندين انب ورتا ٿي ڪلو کڻي. نه مهانگا آهن ڏاڍا. پوء باقي انب نه کائي سگهجي طوطا وٺجي آپ نه پلي ته ڪتا ٿا ڏين. ڪڪڙ به اٿو ڪڪڙ. نه آهن ڪڪڙ طوطا آهن هن ۾ طوطا هوندا آهن. اڇا هن ۾ ڪڪڙ نه ويندا آهن. نه. ڇا ٿو ڏسين؟ نه نه مان نه وڪڻندو نه دا مان نه تون هل هلڻ جي ڪا نه بابا تون هل نه اي مون کي هزار جي يار ضرورت مان توکي چوان ئي نٿو نه تون هل هل الائي ڪير اچن ٿا ماڻهن جو عجيب ڪم آ يار دماغ ئي ڪم نٿو ڪري طوطا پنهنجي شوق جي لاء ورتا آهن هزار رپيو ڪڍي بيٺو آ وڃ ٻاهران وٺي اچو چريو ڪري.